جيڪڏهن ماين جي چپن جي لڳ لپ گلو لڳائيندؤ ته چپ گلابي ۽ ڳاڙها ٿي ويندؤ. سچي ٻڌاء. ها. هائي هائي اڙي هيڏي ته ٿيو هيڏي هٿ هيڏي ٿيو پري ٿيو پري ٿيو هائي هائي اهو وري ته چئجانء ڇا چيائين؟ چيس ته جيڪڏهن ماين جي چپن جي لڳ لپ گلو لڳندؤ ته چپ ڳاڙها ۽ گلابي ٿي ويندؤ. چپ ڳاڙها ۽ گلابي ۽ نرم به ٿي ويندا. او پر جيڪڏهن تون مون سان يڪو گڏ هجين ته پوء؟ پوء گرم ٿي ويندا. اي ناري حيدري اڙي مان ڪاٿي هيم ايترا ڏينهن هي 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 ها ڪاڏي وئي ڪاڏي وئي ڪاڏي وئي ڪاڏي وئي ڪاڏي وئي پڪڙياس پڪڙياس هيڏي اچ هيڏي اچ هيڏي اچ هٿ هٿ ڏي هٿ ڏي هٿ ڏي قسم تي سچ پڇين نه جڏهن وري توکي مان ڏٺو آهي نه قسم تي مون کي به صفا سڪون نٿو اچي خبر اٿئي دل ڇا چوندي آهي ڇا چوندي آهي دل ڪندي آهي ڌڪ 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 پوء خبر اٿئي ڇا چوندي آهي پوء ڇا چوندي آهي هو دل جو مريض بڻائي ڇڏيئي منهنجي ساري حياتي وڃائي ڇڏيئي بي قدرا او بي دردا مون کي دل جو مريض بڻائي ڇڏيئي. هاڻي ڳالهه ٻڌ. ٻڌاء. هي جيڪو نرم نرم هٿڙو آهي نه تنهنجو، ها، اهو منهنجي دل تي رکندينء نه، سچ پڇ ته مان دل مان مون کي شفا ملي ويندي. هٿ گهماء. جيڪڏهن نه رکان ته پوء؟ هيڏي ڏس نه، وارو ڪر مون کي بچاء نه ته مان مري ويندو. دل جو مريض آهيان. هٿ گهماء، هٿ گهماء، هتي، هتي، هتي. هتي ڇو گهمايان؟ مان هتي گهمائيندم. هڪڙو چڪر، هڪڙو. ڪرنٽ لڳئي ڇا ڀاء بجليء جو؟ ڪرنٽ؟ اصل ڳالهه ئي نه پڇ ابا مون کي الائي ڇا ٿو ٿئي. پري ٿو مان وڃان، پري ٿو مون کي وڃان. ڇا ٿيو هن کي بجليء کي اڏي ويو صفا.